ویلکم ویلکم نو ویلکم دے قربان ویلکم یا نو ویلکم یا نو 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 ویلکم دے زیرت خان دے زیرت خان استے وش پخے ویلکم دے قربان ٹول زوانان تا زیرت خان استے مش پخیر پخیرونو سنگے قربان خیر دے طبیعتنا مزاجنا وختنا ساتنا موسمنا بہار رونا قربانی ہوئی ہو پھر اسکرین ٹکو ڈبل ٹاپ دے سر کوئی ہے لگ لگ ڈبل ٹاپ کوئی من نا قربان ویلکم دے زل گئے ڈیر زیادت من نا قربان یار لگ لگا مین ہو گئے لگ لگا من نا زڑ گئے ویلکم دے درتا میرا دل من نا قربان چار دش من نا زڑ گو ٹھول دوجا جہان من نا کوئی پیارا من نا قربان اس کے میرا دل من نا ویلکم دے درتا یار ٹول یوز ہے سر کو الگ الگ ڈبل ٹائپ دے سر اوکے ویلکم زڑ گیا ویلکم دے دیتا جی من نا ویلکم دے قربان وعلیکم السلام
سے قربان مننا ڈیر زیات مننا خوشحال ہو سی زلگ دو جہان مننا ویلکم دے رتا یار لگ لگ دے والٹا پکے مننا زلگ ویلکم دے مننا قربان مننا جان دے شم امجید امجید بر پپی راتولا دا بر پپی راتولا دے بر گول باندې کلک کا پان زرگے جار دے سر دیرا ورنا یار دی تو ای مینا داس انسان وایا جار دے شم خرابے کی مڑا پدے خوال دے زرو دنیا کی میں فالو کرے دیرا مننا دیرا مننا دیرا مننا دیرا مننا خوشحال ہو سی ډېر د ښایسته زړه مالک یې قربان ډېره مننه کجامن شي ویلکم دی ټولو ته یار لږ لږ ډبل ټایپ درسره وکړې مننه زړګو د پپی نه دي جار شي قدرت اللہ ڈیر زیات مننا جار دشم دو جہان مننا ویلکم دے قربان یار لگ لگ سکرین اٹھا کوئی ڈبل ٹیپ دے سر کوئی قربان قدرت اللہ زلگے دو جہان مننا چولیوز الگ الگ سکرین اٹھا کہو یار یہ ہوئی اوپا پیو لے یہ ہوئی اوپا پیو لے ویلکم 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 سواتی استڑے مشی مننا خانا مننا ویلکم دے ٹولو تا قربان مننا